Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Talbawiyat مع الأستاذ محمد البخاري. مرحبا بكم أعزائي الكرام في فيديو جديد على قناتكم Talbawiyat مع الأستاذ محمد البخاري. اليوم غادي ندير معكم حصة من حصص ديال الغرامير بالنسبة لكتاب المتعلم والمتعلمة pour communiquer en français 5e année de l'enseignement primaire وبالضبط لينيتي 3 semaine 1 et 2 الدرس ديال la coordination. دونك اليوم غادي نديرو بالضبط الدرس ديال لا كورديناسيون اللي هي كتعني الربط داكوغ الربط لا كورديناسيون بالنسبه لونيتي 3 ان شاء الله غادي نديرو فيها مجموعه ديال الفيديوهات غير تبعوا القناه باش نزيد نتحفز ان شاء الله وندير المزيد من الدروس اذا نبداو على بركه الله بلا روبريك جوبسيرف اي جو ديكوفر جو في فو لير لو تيكست دو ديبار اي سويف افيك موا سيل فو بلي لو 1er janvier 1565 تو لو موند سو bonne année, se fait des cadeaux et se donna des étrennes. Tout comme un début d'année, sous le Mans, quand arriva le 1er avril, quelques petits farceurs eurent l'idée de se faire encore des cadeaux. Puisque c'était à cette date qu'on s'en faisait, mais ils furent des cadeaux pour rire sans valeur. Je répète, le 1er janvier 1565, tout le monde se souhaita bonne année, se fait des cadeaux et se donna des étrennes. دونك في الاول ديال جونفيي ديال يناير 1565 العالم كامل كيهنى بسنه سعيده وكيتعطاو دي كادو تو كوم ان ديبي داني يعني بحال كل عام سولومون كون اريفا لو 1er افريل ولكن خلافا على ذلك يعني منين كيبدا افريل منين كيبدا شهر ابريل كيلكو بوتي فارسور بعض المهرجون شنو كيديروا اور لي دي دو سو فير اونكور دي كادو يعني كيجيهم قرار انهم يديروا يعطيو بعض بعضياتهم دي كادو بويسك سيتي ا سيت دات كون سون فيزي مي ايل فور دي كادو بور غير سون فالور يعني كيبان لهم انهم يبداو يعطيو لبعضياتهم دي كادو في الاول ديال افريل اها ولكن هاد لي كادو سي بور غير داكوغ غير باش يضحكوا مع بعضياتهم ما عندهم حتى شي قيمه هاد لي كادو داكوغ نديرو هاد لي كاستيون هادو اللي خاصين بلا روبريك جوبسيرف اي جو ديكوفر اون فا كومونسي بار لا بروميير كاستيون بوركوا لي جون سو سويرتيل بون اني اون سو ديبي دو جونفيي 1565 علاش الناس كيهنئوا بداية السنة في جونفي 1565 عفوا دونك هنا باسكيل او بيان باسكو سي لو ديبي باسكو سي لو ديبي داني 1565 D'accord. Les Annaho, le Bédia de l'AM, 1565. La deuxième question, quelle idée ont eux les farceurs en ce début d'avril? Je n'ai pas le fikra, les jettes n'had les farceurs, n'had les muharijines, bidayet avril. Ah, y'a qui n'a n'a quelques petits farceurs, heure l'aider. Donc, n'a y'a un dérou, heure l'aider de se faire encore des cadeaux, de se faire. يعني قرروا انهم يعطيو هدايا وحدين اخرين في مناسبه وحده اخرى اللي هي بدايه ابري دي كادو اونكور دي كاد دي كادو كومز داكوغ شوفوا لا تخوازيام كاستيون بوركوا لي كادو سونتيل فو علاش هاد لي كادو هادوما اللي تعطاو في بدايه ابريل سونتيل فو يعني هما دي فو كادو اولا هدايا مزيفه علاش باسكو ايل فور با وسو كي باسكو كوم سا furent parce qu'ils furent des cadeaux pour rire des cadeaux pour علاش لانهم داروا هاد لي كادو غير باش يضحكوا مع بعضياتهم لان هاد لي كادو عندهم تا فالور ما عندهم تا قيمه سون فالور sans valeur. Ça fait. Nous faisons la dernière question dans la rubrique j'observe et je découvre. Comment appelle-t-on cette farce aujourd'hui? Had qadiya hadi dial bdiya dial avril bach kansmiouha aw lachno kansmiouha daba aw lachno kantlqou aliha daba kantlqou aliha donc il s'appelle ou bien elle s'appelle hiya la farce. Elle s'appelle poisson d'avril كتسمى كيذبتو ابريل داكوغ كيذبتو ابريل كيقول لك دابا في البدايه ديال ابريل ما تيق حتى شي واحد كيذبتو ابريل دونك ال سابيل بواسون دافريل دونك هنايا انكونو سالينا لا روبريك جو بسيرفي جو ديكوفر غادي ندوزو لا روبريك جو مانيبول اي جو ريفليشي جو مانيبول اي جو ريفليشي
Je manipule et je réfléchis. Il y a trois questions, ou bien deux questions, pardon. La première question, je relève dans le texte les mots qui assurent la coordination. D'abord, la coordination, la coordination, il y a le rapt. Il y a les éléments li qui khallouni nربط les phrases كنربط بهم les phrases يعني الكلمات اللي كيربطوا لي دي فراز باش كيسهلوا عليا لي فراز وكيتفادى داك التكرار لا ريبيتيسيون دون لي فراز داكور دونك هنايا عندي في لو تيكست كنظن بانه كاينين دو دونك نشوفوا في لو تيكست لو 1er جانفي 1565 تو لو موند سو سويتا بون اني سو في دي كادو اي سو دونا دي زيترين ها هي كاينه اي Et, d'accord? Élément de, ou bien conjonction de coordination, d'accord? Conjonction de coordination. Ou yamn adawat rabt. Les quatre bottes liées les phrases. Se donna des étreintes, tout comme à un début d'année, seulement quand arriva le 1er avril, quelques petits farceurs eurent l'idée de se faire encore des cadeaux, puisque c'était à cette date qu'on se faisait, mais ils furent des cadeaux pour rire sans valeur. Ok, il y a hadmi, d'accord? Fait le passage qui n'est pas juste dit les conjonctions de coordination qui assurent la coordination donc les romains qui s'adoffrent les phrases d'accord donc et ici mais d'accord mais maintenant on passe à la deuxième question je relis les phrases suivantes par une conjonction de coordination donc je n'aurai dire n'a un dit phrase l'oula n'a un dit phrase tenue ou l'équipe de la phrase a dit m'ksoma la juge deux phrases bah je ne rabatte pas de les phrases ce n'est pas de conjonction de coordination les conjonctions de coordination je n'aime ou mais ou est donc ornica ou mais ou ma kenny jouti mais ou est donc ornica ça fait ou mais c'est pas ouais juste les serveurs comme ça c'est pas dire les conjonctions de coordination les ou mais adawat rabbe l'oua العربي دونك دابا شنو غادي ندير غادي نحاول نربط هاد لي دو فراز غادي نربط هاد لي دو فراز بلي كونجونكسيون دو كورديناسيون صافي دونك اول حاجه هادي غنكتبها هي هي دونك لي جون سو سويت بون بون فات سو سويت بون فات ها هي لي جون سو فون دي كادو دونك هنا بسهوله غادي نزيدو ندير لون مغاير غادي نزيد هنايا لي جون سو سويت بون فيت دونك لي جون سو فون لي جون سو فون دي كادو دي كادو دونك كيهن وبعضياتهم بالسنة الجديدة يعني كيعطيو لبعضياتهم هدايا داكوغ نشوفو لا دوزيام فراز لو 1er افريل بداية ابريل لي فارسور سو فون دي كادو يعني المهرجون دارو لي كادو لي كادو سون فو داكوغ دونك هنايا غادي نديرو هاد لو 1er بعدا نكتبوها لو 1er افريل افريل لي فارسور لي فارسور se font des cadeaux se font des cadeaux on a dit mais ولكن هاد لي كادو ولكن ما داروا دي كادو ولكن هاد لي كادو سوف mais les cadeaux sont faux وبهذا غادي نكونو كملنا عاوتاني لا روبريك جو مانيبول اي جو ريفليشي دابا غادي ندوزو لا روبريك جو روتين لي كونجونكسيون دو كورديناسيون مي او اي دونك اور ni car relie des mots ou des groupes de mots le plus de même nature et toujours de même fonction donc naya had des conjonctions de coordination chnou kidiro kayrabtonna el kalimat ou kayrabtonna el jumel ou kayrabtonna yani el jumel ou el kalimat li andhom la même nature yani نفس la nature grammaticale yani les verbes ou les noms ou les groupes de mots et ainsi de suite d'accord et même fonction aussi then hadchi li كان عندي في هذا الفيديو يخص فقط الحصه الاولى من الدرس ديال لا غرامير لا كورديناسيون اللي كيخص لونيتي 3 سيمين 1 اي 2 في الحصه القادمه ان شاء الله غادي ندير معكم لي زيكزرسيس دونترينمون اي ديفالواسيون كنتمنى انكم تزيدوا تدعموا قناه تربويات مع الاستاذ محمد البخاري بالضغط على زر الاشتراك وتفعيل زر الجرس باش توصلكم جميع الفيديوهات اللي كنقدم كان معكم الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته